وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، فمن تطوع خیرا فہو خیر لہ، وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون۔ ہاں، باقی روزے ایݙی وݙی عبادت ہے پئی، اگر ایہو جہے بندے ہن جیڑھے ٻڈھڑے ہن پئے، روزے رکھ نہیں سڳدے، شودے اکے ٻڈھڑے ہن پئے، ضعیف العمر ہن پئے، جنہاں دے اندر روزے رکھݨ دی طاقت کوئی نہیں، یا ایہو جہی مئی ہے پئی جیڑھی حاملہ ہے پئی کہ میں روزہ رکھاں تاں حمل دے گھرݨ دا خطرہ بݨ جاسی۔ ایہو جہی مئی ہے جیندی معصوم ٻچے ہن پئے، ٻچی ہے یا ٻچہ ہے یا جوڑا ہے پیا، میں روزے رکھاں تاں دودھ کوئی میری چھاتی چ نہیں آوݨی، کہ اودوں تاں دودھ آندا ہے غذاواں کھاوݨ دے نال۔ اگر میں روزے رکھݨا شروع کر ݙیواں تاں میرا معصوم لال میرے جگر توں ٹر جاوݨا ہے، مر جاسی۔ اوندی موت دے واقع ہووݨ دا خطرہ ہوئے، حاملہ عورت دے حمل گھرݨ دا خطرہ ہوئے، ٻڈھڑا ایہو جیہاں ضعیف العمر ہے جیندے رکھݨ دی طاقت تے ہمت کوئی نہیں۔ تاں وت وی میں تہاکوں ݙسیندا پیاں، عبادت توں محروم نہیں ہوندے۔ بے شک روزانہ مسکین صبح و شام کھویندے رہ جاون تے میں وت وی روزے دا ثواب انہاں کوں ݙتی رہ ویساں۔ روزے دا ثواب انہاں کوں میں وت وی ݙتی رہ ویساں، روزے دا ثواب وت وی ڈھیندا رہ ویسی۔ ہاں، اتنا خیال چا رکھائے، جݙاں ایہو جہی ماں بھیݨ ہووے، جیڑھی ہووے وی حاملہ ہووے، یا ایہو جہی ہووے جیڑھی دودھ پلاوݨ والی ہووے، جݙاں وضع حمل ہو جاوے، وت طاقت ہوویس روزے رکھݨ دی تاں وت قضا وی کر چھوڑے، وت دودھ پلاوݨ جݙاں اوندی مدت پوری ہو جاوے تاں وت وی اوہے روزے جتنے ماہ رمضان اچ چھٹے ہنس ولا قضا وی کر چھوڑے۔ ورنہ ایہو جہے لوگ جیڑھے ہوون نا، ضعیف وی ہوون نا، حاملہ وی ہووے تے مرضع ہووے دودھ پلاوݨ والی، تاں میں اللہ وت وی جرم نہیں کریندا، بے شک ایندا لال نہ مرے، ساݙی خیر۔ اساں ایندے نال وت وی رحمتاں دا شفقتاں نال کریسوں۔ ہک مسکین کوں صبح و شام کھویندا رہ جاوے، صبح وی روٹی ݙیوے تے شام وی روٹی ݙیندا رہ جاوے، اساں وت وی ایندے کولوں معافی دا اعلان پئے کرینے۔